کھلا منہ۔ انہیں زبان حال اچ آکھیے، جیڑھا ساکوں قرآن حدیث سمجھائے، او آکھی ڳن، میکوں ہر ویلے میرے واسطے دعا منگاہے۔ تساں آکھسو بھئی کتھاں ہے ہر ویلے دعا منگو؟ اللہ کریم نے دعا ایویں سکھائی ہے ساکوں۔ توجہ فرماؤ، جیڑھی نماز پڑھدا ہے نا، نماز پڑھدا ہے، کیسے پڑھدے؟ ہتھ میں کھڑے نہیں کرویندا کہیں کنوں، کیونکہ میں ݙسے بھئی میں پڑھاوݨ والا بندہ، تے طالب علم کوں سمجھیندا ڳالھ، جیویں تہاکوں بیٹھا سمجھیندا۔ پہلا مسئلہ سمجھا ݙتے بھئی، جیڑھا کوتاہی کریسی، آپ پکڑیا ویسی قیامت دی ݙیہاڑ۔ ݙوجھا مسئلہ، دعا منگاہے مرݨ والے واسطے۔ اللہ کریم نے یہ تعلیم ݙتی ہے۔ نماز پڑھدا ہے، نماز دی آخری دعا ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ٹھیک ہے، ایندا مطلب کیا ہے؟ ایندا مطلب ہے، یا اللہ میری بخشش فرما، میرے والدین دی بخشش فرما، تمام مومنین مومنات دی بخشش فرما قیامت تک۔ ہک ݙینہہ دے وچ کتی مسلمان نماز پڑھدن؟ بے شمار پڑھدن۔ جیڑھے نہیں پڑھدے، او اپݨے واسطے دعا وی نہیں منگ سڳدے، اپݨے والدین واسطے دعا وی نہیں منگ سڳدے، تمام مومنین مومنات واسطے دعا وی۔ خیر کنوں محروم تھئے نا۔ اور پھر پوری دنیا دا جیڑھا سسٹم ہے وے، جیڑھے پڑھے لکھے دوست بیٹھن، او سمجھدے نہیں شاید۔ کہ پوری دنیا دے وچ اذان the time ہک نہیں وے، سورج طلوع غروب the time ہک، اتھاں طلوع تھیندا پئے، کہیں ٻئے ملک وچ غروب تھیندا پئے۔ اے پوری دنیا دے وچ اذان گھمدی ہے وے، ایویں 24 گھنٹے اذان تے نماز پڑھیندی رہ ویندی ہے۔ اے میرے رب the system ہے وے۔ تو 24 گھنٹے پوری دنیا دے وچ نماز دے اندر جیڑھی دعا سکھائی ہے میرے رب کریم نے، او دعا ایہ ہے وے کہ بندے سارے دوزانو تھی ٻہن، قبلہ ول منہ کر ٻہن، باوضو تھی ٻہن، میرے گھر دے وچ آ تے ٻہن۔ حالانکہ رب دی عبادت ہے، اونکوں کیا لڳے تہاݙے نال دعا دا؟ لیکن نہیں، رب خوش تھیندے، میرے بندے دعا منگن، اپݨے واسطے وی، اپݨے پیو ماں واسطے وی، اپݨے مومنین بھائیاں واسطے وی۔ لکھاں کروڑاں بندے 24 گھنٹے پوری دنیا دے اندر ہر دعا منگسن، ول نماز ہی ہک نہیں، پنج نمازاں۔ فجر دے سنتاں پڑھسو، ولا ایہا دعا منگسو، عصر دا پڑھسو، ولا پڑھسو، مغرب دی پڑھسو، ولا پڑھسو۔ حتیٰ کہ کروڑاں ارباں مسلمان ہک ݙینہہ دے وچ کروڑاں ارباں مرتبہ ایہا دعا منگسن، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ میری بخشش فرما، میرے والدین دی بخشش فرما، تمام مومنین مومنات دی بخشش فرما۔ جنہیں جنہیں کوں اپݨے نال پیار ہے، اپݨے نال، جیکوں اپݨے نال پیار نہیں، او اپݨی اصلاح کݙاہیں نہیں کر سڳدا۔ جیکوں اپݨے نال خیر خواہی ہے، او نماز نہ چھوڑیا کرے، او نماز نہ چھوڑے۔ جیڑھے نماز نہ چھوڑیسی، اپݨے واسطے دعا منگسی، والدین واسطے دعا منگسی، تمام مومنین مومنات واسطے دعا منگسی۔ اے رب کریم نے دعا سکھائی ہے وے، جیندے وقفہ ہی کائے نہیں، تخصیص ہی کائے نہیں، ساری ݙیہاڑ منگی ویندے، منگو، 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 منگو۔ ایویں ہے کہ نہیں؟ اچھا، ݙوجھی ڳالھ، اے جیڑھے فرشتے نے نا اللہ دے عرش کوں اٹھاوݨ والے، قرآن پاک کہندے، الذین یحملون العرش ومن حولہ۔ اے اللہ دے جیڑھے فرشتے اللہ دے عرش کوں اٹھا تے کھڑے نے، یستغفرون للذین آمنوا، اے ایمان والے واسطے ہر وقت بخشش دی دعا کھڑے منگدے نے۔ یستغفرون للذین آمنوا، ہر ویلے ایمان والے واسطے دعا کھڑے منگدے نے بخشش دی۔ اچھا، فرشتے اپݨی ڈیوٹی دے وچ کوتاہی، جیڑھے فرشتے جتھاں کھڑن، اتھاں ہی کھڑن۔ جیڑھی ڈیوٹی انہیں دی ہے، اوہا ڈیوٹی پئے پوری کریندن۔ فرشتے دی ایہا ڈیوٹی ہے، ایمان والے واسطے استغفار پئے کریندن۔ اچھا، فرشتے اللہ دے بخشش دی دعا تہاݙے ساݙے واسطے منگن، اساں آپ اپݨے واسطے نہ منگوں۔ ہیں؟ ݙیکھ مسلماناں، اپݨے آپ کوں بھلائی ودئیں۔ میں لاہور دا ویندا پیا، میں 90، 95 سال دا بابا پیا ویندا پیا، بزرگ ہے۔ میں اوں کول نال ونڄ ٻیٹھا، میری عادت ہے، میں جیڑھا کجھ کٹھا کیتے کہیں کنوں، میں بزرگاں دی جُتا جوڑے سدھا کیتے، بس۔ بس۔ اے کوئی، میں پہلے ݙسے بھئی کوئی خاندانی وجاہت، کوئی شرافت دا کوئی سبب نہیں۔ میں بزرگاں جُتیاں سدھا کیتے۔ کݙی کہیں در تے کݙی۔ میں ویندا پیا لاہور، ہک بزرگ ویندے پن، 95، 90 سال دی عمر ہوسی۔ میں آکھیا، بزرگو، تساں بزرگ وے، میݙی عمر ݙاڑھی کالی ہے، تساں میکوں کوئی نصیحت تے کرو چا۔ صاحب زندگی جو گزاری ٻیٹھے، کوئی نصیحت کرو چا۔ انہیں بزرگ فرمایا، پتر، نوجوان ہیں، ہک ڳالھ تیکوں میں ݙسیناں، پلے ٻدھیں۔ دنیا کامیاب تھی پوسیں، آخرت وی۔ انہیں بزرگ فرمایا، میرا پتر، ایں دنیا دے اتے جیڑھا کوئی کجھ کریندا ودے، اپݨے نال کریندا ودے۔ یعنی کوئی گناہ دے کم کریندا ودے تے او وی اپݨے واسطے ودا کریندے۔ اگر کوئی نیک کم ودا کریندے تے او وی اپݨے واسطے ودا کم کریندے۔ اوں بزرگ دی یعنی میں ڳالھ سݨی، میں ہل ڳیا۔ بھئی اڄ کوئی بندہ نماز نہیں پڑھدا پنج وقت، اگر کوئی بندہ کہیں دا ٻنا بھنیندے، اگر کوئی بندہ کہیں دی عزت لٹیندے، اگر کوئی بندہ کہیں دا حق مریندے، اگر کوئی بندہ کہیں نال زیادتی کریندے، مسلمانو، قبر تاں اپݨی کالی کریندے۔ ایویں ہے کہ نہیں؟ اگر کوئی چنڳا کم کریندا ودے تاں او وی اپݨے واسطے ودا کریندے۔ ایویں ہے کہ نہیں؟ اللہ اکبر۔ تو فرشتے بخشش دعا کھڑے منگدن۔ فرشتے بخشش دعا کھڑے منگدن۔ ہک پیغام مرݨ دا ایہو ہے کہ تساں اپݨے واسطے، اپݨے رشتہ داریں واسطے، اپݨے عزیز و اقارب واسطے دعاواں منگو، دعاواں۔ کثرت نال دعاواں منگو۔ اے جیڑھا کنسپٹ ہے نا تہاݙے، ہاں، معاشرے دے وچ بھئی ہک بندہ فوت تھیا، اوکھی سوکھی ہوں ویلے دعا منگائی، او اوکھی سوکھی کوئی چلو اٹھویں ولا ہی منگ گھدی، ولا سال دے بعد خیال آیا تے ختم ݙیوایا یا نہیں۔ اللہ کریم فرمیندے اپݨے مرݨ واسطے دعا منگی کرو۔ جیویں ہݨ تو بڑے صحیح ہے، دعا منگو تاکہ اللہ انہیں بخشش فرماوے، تاکہ اللہ انہیں دی بخشش فرماوے۔ اور ݙوجھا پیغام ہے وے، اپݨے آپ کوں نہ بھلو، اپݨے آپ کوں نہ بھلو۔ کہ اپݨے آپ کوں کون بھلدے؟ اپݨے آپ کوں بھلݨ دا مطلب اے وے کہ اپݨی قبر کوں نہ بھلو، اپݨی موت کوں نہ بھلو۔ سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا صحابہ کرام کوں، فرمایا، ݙساؤ میکوں سب کنوں عقل مند بندہ کون ہے؟ سب کنوں عقل مند بندہ کون ہے؟ تو صحابہ کرام علیہم رضوان دی عادت ہے، ایہو آہدن، اللہ ڄاݨے، اللہ دا رسول ڄاݨے۔ اللہ ڄاݨے، اللہ دا، کجھ ݙسیندے ہن کوئی ڳالھ، کجھ اکثر ایہ فرمائے، اللہ ڄاݨے، اللہ دا رسول ڄاݨے۔ سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھا موت کوں کثرت نال یاد کریندے، جیڑھا موت کوں کثرت نال یاد کریندے، او سب کنوں زیادہ عقل مند ہے۔ مولا روم نے لکھا ہے کہ ہک اٹھ جنگل دے وچ چردا ودا، مولا روم بہت بڑے بزرگ ہن۔ ہک اٹھ جنگل وچ چردا ودا تے ودا مریندا باقی اٹھیں کوں۔ کہیں کوں گولا زخمی کر ݙیوے، کہیں کوں کجھ کرے، کہیں کوں کجھ کرے، داء پیچ تساں ڄاݨدے ہو بھئی کیڑھے کیڑھے ہوندے۔ کوئی بزرگ اتھوں ٹپݨ پیا تے جیڑھا مالک ہئی اوں آکھیا بزرگ کوں کہ جناب، ہیکوں تاں سمجھاؤ۔ ویلا چنڳا، بزرگیں دی حیا ہر کوئی کریندا ہا۔ اڄ تاں میں ݙٹھے پنج وقت دی نماز نہیں پڑھدے، علماء دے خلاف ڳالھیں کریندن۔ پنج وقت دی نماز نہیں پڑھدے، اولیاء دے خلاف ڳالھیں کریندن۔ پنج وقت دی نماز نہیں پڑھدے، ایجھے ایجھے الفاظ منہ ولیسن جیڑھے اپݨی آخرت دا گھاٹا ہوسی۔ مسلمانو، مسئلہ ہݨے سمجھائے میں تہاکوں، بھئی جیڑھا کجھ الیسو فرشتے لکھدے ٻیٹھن۔ جیڑھا میں تہاکوں ہݨے گزارشات کیتے نے ہک ݙو، اے تہاݙے فرشتے وی لکھدے ٻیٹھن، میݙے فرشتے۔